آهي نه پر ٿڌو. ها ٿڌو آهي. نه هو دوست به منهنجو ٿڌو آهي. گرم ڪيون نه ته ڀلا. ٿڌو آهي. گرم ڪئي سي ٿوري اسپيڊ تون ڏجانس نه. هن اهي ڪجهه شيون. ٿڌيون شيون ته ڀليون هونديون آهن. سان لکڻو پوندو آهي. دعا سي الله جي احسان دعا. ابو توهان ٻڌايو خوش آهيو. الحمدلله. هي اسان جو عباس ڀائي هي خادم کوکر صاحب جو يوٽيوب چينل جيڪو آهي ان تي ويڊيو هلي پيو دوستو خادم پاڻ موجود آهي ۽ هي سائين لالا اوڪي خادم توهان سائين ڇا چوڻ چاهيندو پنهنجي دوستن کي پنهنجي سبسڪرائبرن کي پنهنجي فينن کي جيڪي پرستار آهن جيڪي توهان سان پيار محبت ڪن ٿا. اڄڪلھ جيڪي يوٽيوب تي توهان کي تمام گهڻو محبت ملي پيو پيار ملي پيو جيڪو سي چينل توهان کوليو آهي ڪي ڪي ٽي وي خادم کوکر تي جيڪي دوست آهن انهن کي ڇا چوندو. توهان بس ڪئي هاڻ مان ڳالهايان. ها سائين. السلام عليڪم پيارا دوستو آئون آهيان خادم کوکر آئون آيو آهيان سڳيون. وٺڻ. نه سڳيون شهر. ڪنهن جون؟ شهر شهر آ. سڳيون شهر آ. جي جي. اسان جو پيارو دوست اسان جو پيارو ڀاء آهي ڀاء عباس هن جو اسٽوڊيو آهي اتي الله سائين خوش رکيس هڪڙو گيت به ڪرڻو آهي ۽ ڪي ڪي ٽي وي هڪڙو چينل آهي منهنجو يوٽيوب جو ان کي لائڪ ڪيو لائڪ به ڪندس ڀلي ۽ شيئر به ڪيوس ۽ سببڪرائيز ڪيوس. ۽ هڪڙي گهنٽي آ ٺڪي جيڪي هڻو ان کي ٽڻ ان کي هڻندو سڌو هليا ويندو منهنجي گهر نه چينل تي معنيٰ. اڇا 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 گهنٽي جي جي دروازو ئي ڪونهي ڪو. مان اوڏي سمجهوس. ها نه هي بچن سمجهو ها اتي وري ڪتا ڀڄائي لٻاڙ وڃي ٿا ڇڏن. بائو بائو واهه لوڙي ڪن ته دوستن کي گذارش آ ته منهنجو جيڪو اهو چينل آ ان کي لائيڪ ڪيو ان کي سبڪرائب ڪيو. انشاء الله اهو ڪجهه ٽائيم نه آهي انشاء الله ٽائيم مليو ته الله خير ڪندو توهان کي ان ۾ سٺا سٺا آئٽم انشاء الله ڏسينداسين ٽائيم بهترين جنهن ڏينهن ٽائيم مليو ڀلا آئٽم توهان کي ڏسينداسين ۽ دوستن جي وڏي مهرباني جو معنيٰ اڄ شايد 22 ڏينهن اٿس ان ۾ 1000 سبڪرائب ٿي ويا آهن کوڙ سارو ٽائيم دوستن اها محبت اها محبت. گهڻن ڏينهن ۾؟ سائين 21 21 ڏينهن ۾ ماشاءالله سٺو ڪم هليو آ. اڇا مان هڪڙو نه عباس ڀاء هي اڃا اسان ٺاهيو ئي ناهي ويڊيو ٽائيم ڪڍي. پنهنجو رکيو ئي ڪونهي مون پنهنجو ٺاهيو ئي ڪونهي. اڇا. ائين توهان سان ويٺس ڪچهري السلام عليڪم وعليڪم السلام پنهنجو ڪم مون ناهي رکيو. انشاء الله ڪم به رکندو. پر هي ڪم به هاڻي رکو. انشاء الله انشاء الله مان موٽان پروگرام رڪارڊنگ ڪان ته اها دوستن جي مهرباني آ الله رسول سڀني کي خوش رکي. آمين. اسان جا جيڪي به دوست آهن. هن کي گذارش آهي ته گهڻي کان گهڻو هن کي لائيڪ فالو ۽ سبڪرائيب ڪيو سڀني دوستن جي وڏي مهرباني جٿي رهو خوش رهو آباد رهو.